السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون. أنا حارث الأشعري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: من دعوى بدعوى الجاهلية فهو من زسى جهنم وإن صام وصلى وزعم أنه مسلم. رواه الترمذي بإسناد صحيح. عن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم. رواه أبو داود بإسناد صحيح. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: من أطاعني دخل الجنة وما عصاني فقد أبى. رواه البخاري. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: على كلكم راعٍ وكلكم مسؤول عن رعيته. رواه البخاري. যাবতীয় প্রশংসা আল্লাহ রাব্বুল আলামিনের জন্য, যার অপার অনুগ্রহে বনগাঁও ইসলামিক একাডেমি এর উদ্যোগে আজকের এই ওয়াজ মাহফিল 12 ডিসেম্বর 2021 রোজ রবিবার, হরিপুর ঠাকুরগাঁও, যে আল্লাহ রাব্বুল আলামিন আমাদেরকে আজকের এই আয়োজনে উপস্থিত হওয়ার মতো সুযোগ দান করেছেন, তার বারগাহি প্রশংসা আলহামদুলিল্লাহ। আল্লাহ তাআলার সবচেয়ে বড় নিয়ামত ইলম শিক্ষার আসরে বসার সুযোগ পাওয়া। এটা কি আপনারা আল্লাহর নিয়ামত মনে করেন?